Bonsoir mes amis, j'espère que vous allez bien aujourd'hui avec une nouvelle vidéo. La vidéo d'aujourd'hui sera pour la versification. J'espère la vidéo تنفعكم تستافدوا منها. بالنسبة للناس اللي كيدوزوا في راتراباج كنبغي نقول لكم بون كوراج، الله يسهل عليكم ان شاء الله تفاليديو داكشي اللي باقي لكم. اي بور لي جون اللي بداو لي اس ديالهم سواء اس 3 او بيان اس 1 كنبغي نقول لكم بون كوراج ان شاء الله كلشي يدوز كيف ما بغيتو وتفاليديو ان شاء الله لي موديول ديالكم كاملين. ما تنساوش تخليو ليا في لي كومونتير لي كور اللي بغيتوني نخدموهم اونصامبل انا وياكم، شنو هما لي ديفيكولتي اللي لقيتو منين بديتو لي كور. ما تنساوش تخليهم ليا في لي كومونتير. وكنبغي نقول لكم ميرسي بوكو دوطخ فوا. ما تنساوش ديروا ابوني وجيم لا فيديو et on va commencer la vidéo. Alors, on va commencer la vidéo par les définitions de quelques termes de ce module. Par exemple, on a la versification. La versification est l'ensemble des règles et des techniques concernant l'écriture du poème, réglant la pratique du vers, le regroupement en strophes, les rythmes et les sonorités. La prosodie, l'étude des traits phonétiques, c'est-à-dire du rythme, de l'accent et de l'intonation. L'allitération, ou bien pardon, la rime, c'est la répétition de sons semblables dans les syllabes finales du vers. Donc chaque vers, عندنا في الآخر ديالو واحد لو son كيتعاود، هذيك هي la rime. L'allitération, répétition de sons des consonnes. Ça veut dire مين كنقرا واحد لو vers كيتردد لينا واحد لا consonne كيتعاود. Par exemple, pour qui sont ces serpents qui sifflent sur vos têtes. On a aussi la résonance, la répétition de sons des voyelles. هاد المرة عندنا la répétition ديال les voyelles. Exemple, au lac, l'année à peine a fini sa carrière. Alors عندنا هنا la répétition du voyelle A. Alors, on va étudier maintenant la règle de E muet ou bien le E caduc. Alors, on a le E muet de la poésie ne correspond pas toujours à celui du langage parlé. Alors, بالنسبة للإكزامان فما كندير في الأسئلة كيكون على شكل غادي ندير واحد ليتود لي فيغ اللي كيكونوا معطينا وكنجبدوا لي كا ديال هاد لو او ميوي، امتى كنحسبوها امتى ما كنحسبوهاش. دونك سي اون ا لو او اونتر دو كونسون ça veut dire عندنا واحد لو او جاتنا ما بين واحد الكونسون او كونسون، واحد قبل منها وواحد كيجي وراها، ماشي بالضروري يكونوا ملاصقين في لو ميم مو، ولكن خاص وراها يكون واحد كونسون وقبل منها كونسون. فتماك il se prononce et il se compte ونقدروا نحسبوها انها تركب لينا واحد سيلاب. Le E final d'un vers ne compte pas. Ça veut dire إلا كان عندنا واحد لو مو في الاخر ديالو كاين واحد لو او فما كتحسبش لينا بويس كانت كاينه في الاخر ديال لو فير. قلنا un mot se termine par E devant un mot commençant par une voyelle. Donc في هذا لو كا il ne se compte pas لحقاش قدامها voyelle. Le E ne se compte pas s'il suivait d'un S ou un NT à la fin du verbe. Ça veut dire quoi؟ إلا كان عندنا مثلا un verbe مصرف لينا في le présent par exemple ولا في أي temps وبحال في البلوريال في il وعندنا في الاخر انت فهنا ما كنحسبوهاش. وإلا كان عندنا واحد لو مو في البلوريال في الاخر وجانا من مورا هاد لو او اس، واخا هنايا غتقولوا بلا راه كاين واحد لا كونسون ولكن جانا في لا فان دو فيرب فهنا ما كتحسبش. ولكن إلا كان عندنا داك لو اس و ان تي إلا كانوا عندنا او ميليو دو فيرب فهي كتحسب لينا هنايا il se compte et elle se prononce. Donc pour les verbes conjugués à l'imparfait وعندهم la terminaison AIENT فانتوما كتلاحظوا بلا في الاخر من مورا او كاين انت aussi. Donc هنا le e dans ce cas ne se compte pas. Donc واخر حاله ذكرتها لكم دابا دي شويه au milieu du verbe si le e suivait même de s ou nt il se compte et se prononce ولكن يكونوا au milieu du verbe. Le cas de la diérèse, c'est quand on trouve deux sons habituellement prononcés, groupés, ça veut dire logiquement qu'ils sont groupés, qu'ils sont ensemble dans la prononciation, mais parfois ils se prononcent séparément. Exemple, million.
اللي تقدر تعطينا في الطريقه ديال الديكوباج الاولى دو سيلاب، حيت كنخليو دوك لي سون مجموعين مع بعضياتهم، مي منين كنفرقهم كيولي كيعطينا 3 سيلاب. باسيون سي لا ميم شوز، فرقنا ديك اي او ان وعطاونا 3 ديال لي سيلاب. العكس ديال لا سينيريز سي كونتر لا بريسيدونت اللي هي لا ديريس. si on a deux sons habituellement prononcés séparément، يعني كيكون عندنا اصلا في لا برونونسياسيون ديال هذا لو مو هذا كنطقوه بطريقه اللي كيكونوا مفرقين، mais parfois il se prononce en une syllabe، mais parfois كنديروا لو ديكوباج وكنخليهم ensemble كيعطيونا une syllabe. exemple lion، فلا برونونسياسيون الى سمعتو مزيان lion، donc on a deux sons mais كنخليوها en une syllabe. Alors, pour la césure, c'est un endroit où le vers est coupé par un repos que le son autorise. Ça veut dire la césure كنديروها ملي كيكتملنا المعنى ديال واحد الجمله، دونك ما نقدروش المعنى مازال ما سالش كنديرو ديك لا césure. et parfois كنلقاو واحد لو vers فيه دي فيرغول، تما كنقدروا نديروا ديك لا césure. Un vers qui présente une césure est appelé vers composé. La césure est une limite rythmique à l'intérieur d'un vers théoriquement suivi d'un repos. La différence entre une césure et l'hémistiche, c'est que l'hémistiche représente la moitié d'un vers. Et donc, كتكون في النص كتقسم لنا داك le vers deux parties. Il subdivise un vers long et il est toujours à la moitié du vers. Donc l'hémistiche كتكون كتقسم لينا غير لي فيغ اللي كيكونوا كبار بحال انديكاسيلاب. كيكون عندنا في الكسندرا بزاف. الكسندرا كتقسم لنا لو فيغ en deux parties في sixième syllabe. Il subdivise un vers long et il est toujours à la moitié du vers. L'alexandrin en particulier. Exemple, qui hante la tempête et se rit de l'archer. Alors عندنا الكسندرا هنايا عندنا دو hémistiches. عندنا ليميستيش كتكون في سيزيام سيلاب في الكسندرا، يعني كتكون في سيلاب نيميرو 6. عندنا حتى في لونديكا سيلاب كتكون il placé l'hémistiche la césure est placée après le 5e syllabe. Alors عندنا l'exemple la césure peut couper le vers au plusieurs endroits. دونك عندنا لا سيزور كيف ما كتشوفوا لي ميستيش كتكون عندنا غير في لا موتي دو فيغ، كتكون غير بوغ لي فيغ لونغ، مي لا سيزور تقدر تقطع لينا لو فيغ بزاف ديال البلايص وبزاف ديال المرات. دونك عندنا لا سيزور كتكون في بليزيور اندروا في لو فيغ، العكس ديال اي ميستيش. دونك لي ميستيج و لا سيزور، لي ميستيج كتكون بحال اون اكسيون فيكس، يعني فيكس يعني كتكون عندها بلاصه وحده. بحال الكسندرين لا سيزور و لي ميستيش عندهم بلاصه وحده، مي لاكسون موبيل باردون هي اللي كيكون بزاف ديال لي زوندروا. بوغ لاكسون موبيل سا فو دير كتحرك لينا، يعني ما كتكونش في بلاصه وحده، كتحرك لينا. تقدر تجينا من مورا 3 سيلاب، تقدر تجينا من مورا 5 سيلاب اكسيتيرا، مي فيكس بحال اللي شفنا في الكسندرين، بحال لي ميستيش وبحال لا سيزور في الكسندرين كتجينا في 6e سيلاب. هذيك هي بلاصتهم في الكسندرين، كتقسم لينا داك لو فيغ اون دو بارتي. الوغ كتكون عندها بلاصه فيكس، مي موبيل كندويو على لا سيزور اللي كتقطع لينا لو فيغ في بزاف ديال البلايص، ماشي غير مره وحده اولا جوج. بحال ليكزامبل اللي قدامكم، شحال من سيزور عندنا في هاد لو فيغ. عندنا من مورا إلاس، عندنا لو فوالا، مارشون، إلي انو، فيان، فراب. دونك العكس ديال لي ميستيش لا سيزور في الكسندرين، هادو هنايا اكسون فيكس، مي اكسون موبيل هي لا سيزور منين كتكوب لينا le vers, le vers plusieurs endroits. Dans la langue, certaines syllabes sont plus marquées que d'autres. Ça veut dire واحد les syllabes كيتنطقوا بواحد الطريقه مختلفه على les autres، هي اللي كتميزنا من اللغه الاخرى. دونك ماشي الطريقه باش كنهضروا بها فرونسي ماشي هي ديال لونجلي، ماشي ديال الالمانيه ماشي هي. Par exemple, roman, fenêtre. كاينين دي سيلاب اللي كنبركو عليهم اولا كيكون واحد لو طون عالي على لي زوطر سيلاب، بحال غومون
fenêtre. Elle s'appelle les syllabes accentuées ou toniques. يعني اللي كيعطيونا واحد l'intonation, un ton. Et les autres كنسميهم atone. Une syllabe accentuée, نسيت واحد le e تماك pardon. Une syllabe d'un mot qu'il faut prononcer avec une intonation particulière. Ça veut dire كنطقوها بواحد الطريقة مختلفة على البقية. Par exemple, واحد l'exemple عندنا حنايا في la langue française وعندنا حتى في la langue anglaise. عندنا action. Action في الفرنسي عندها واحد l'accent كنقولوا action. دونك هنا كتكون واحد لانطوناسيون ديال لا لونغ فرونسيز مي في لونغلي كنقراوها اكشن دونك ماشي لا ميم فاصون ماشي لا ميم مانيير اللي كتكون عندنا لا برونونسياسيون دونك هذا هو اللي كيميز اون سيلاب accentuée. Les règles de l'accentuation. Quand on a un mot se termine par une syllabe qui porte le e muet, l'accent tonique porte sur l'avant-dernière syllabe. ملي كيكون عندنا واحد لو e يعني واحد لو مو كيسالي لنا بلو او فهاديك لانتوناسيون ولا لاكسون تونيك بورت سور لافون ديرنيير كتمشي لعند داك لافون ديرنيير سيلاب اللي قبل سي مو ابلي مو ا تيرمينيزون فيمينين لحقاش لي مو اللي كيكونوا اللي كنقولوا حنايا راه فيمينين هما اللي كيكون عندهم في الاخر لو او دونك دون لي زوتر كا لاكسون تونيك بورت سور لا ديرنيير سيلاب يعني كتمشي لنا نيشان الاخر سيلاب منين كيكون عندنا سي مو سون ابلي ا تيرمينيزون ماسكولين بحال ماتان رومون هادو عندنا ماسكولين ما كيساليوش لنا بلو او دونك لاكسون تونيك كتمشي لنا في لا ديرنيير سيلاب اللي هي اي ان و ا ان في ليكزامبل اللي عندكم دونك كنتمنى هاد لا فيديو يعجبكم وتستافدوا منه واللي ما فهمش شي حاجه ولا باقي عنده شي ديفيكولتي في شي حاجه يخليها ليا في لي كومونتير. À tout à l'heure avec une nouvelle vidéo, Inch'Allah.